مشاهدينا الأفاضل السلام عليكم. اليوم نعمل شوفوا الحصة الثانية من التداوي ببخار الحوامض. بخار الحوامض من بينهم الخل. كنا تكلمنا في الأسبوع الماضي بصفة عامة على هذا العلاج التقنية العلاجية بالبخار، وشفنا بأنها عندها مفعول قوي جدا ضد كل الأوبئة، لاغريب، الزكام، الكوفيد، كل الأشياء هذه. وشفنا بصفة خاطفة كيف ممكن هذه البخار نتاع الحوامض الخل كما عندما نغلوه كيف ممكن يقتل الجراثيم ويقتل الفيروسات في الهواء وداخل الجهاز التنفسي. اليوم حبيت نتكلم خاصة للأطباء، وسمحوا لي ممكن نتكلم شوية أكثر بالفرنسية لأن كثير من الأطباء الألفاظ التقنية راهي بالفرنسية. فلماذا نتكلم الحرفيين؟ نتكلم الحرفيين منهم الأطباء والصيدليين والباحثين. لماذا؟ لأن هذا علاج سهل ماهل قوي وله براهن كثيرة جدا في بين الباحثين، خاصة في الخمسينات. مع الأسف ممكن هذا البحوث مش موجودة سهلة، الواحد لابد يفتش عليها كثير، لكن ممكن يوجدها. إلا أن هذا الإنسان اللي لخصنا البحث هذا هو صحفي مهني عمل تحقيق قوي على كثير من البحوث، ووجد بأن هذا العلاج ببخار الحوامض عنده أهمية بالغة. وممكن الأطباء يقولوا بأن هذا من الناحية العلمية ما لهوش براهن، ما درس، لم يدرس علمية. إلا أن نعرف الآن أن التجارب التطبيقية كانت ولا تزال قوية جدا، وإذا كان علاج اكتشف مثلا في الجزائر واكتشف في البيرو واكتشف في الصين، يعني الناس ما عندهمش اتصالات بعضهم بعض واكتشفوا نفس الشيء، يعني هذا فيه فايدة. هنالك أطباء يقولوا عندنا مثلا أمبرواز باغي اللي معروف في الطب الفرنسي، يقول في 1590 هكذاك يقول je dis que les choses en médecine se mesurent et considèrent que par leur sens et leurs effets. الأشياء في الطب ما نقدروش نقولوا هذا ماهوش مبرهن عليه ولا لا، نشوفوا إذا عنده مفعول ولا مش عنده مفعول. فهنالك طبيب آخر شارل كلوي يقول l'homme malade s'oriente toujours vers la compétence qui se réfère au succès que cette compétence soit diplômée ou libre. يعني الناس اللي يكونوا مرض ما يحسوش يفهموا إلى هذا الطبيب مختص ولا مش مختص ولا عنده دبلومات ولا ما عندوش. الفايدة إذا كان يعالج فعلا ومعروف بأن الإنسان يعالج الأمراض يروحوا له، ما يهمهمش الدبلوم. والآن اليوم عندنا كثير من الأطباء، من كبار الأطباء ممكن نرجع لهم في المستقبل، موجودين حاليا وكان يتوفوا حديثا، اللي هما في خاصة في فرنسا اللي يرجعوا لهذا التجارب الطبيعية اللي يسموها في الطب لومبيريزم. رجعوا لومبيريزم هذا ويقولوا بأنه شيء مهم. إذا كان أنا نعرف باللي البرتقال عندما نأكلها تعطيني الفيتامين سي وتحفظني من بعض الأمراض، والناس في الصين يعملوا نفس الشيء، وفي البرتغال يعملوا نفس الشيء، وفي أمريكا اللاتينية يعملوا نفس الشيء. ما نحتاج إلى أن العلم يقول لي هذا يجوز ولا ما يجوز، فنعملها. فالآن كثير من الأطباء مراجعين للتجارب الطبيعية. فما هي ما هو المصدر لهذا الأسيدوثيرابي، هذا التداوي ببخار الحموض؟ كل الأشياء اللي نقولها لكم هنا هو اقتبستها من عند هذا الصحفي الاستقصائي
اللي عنده بحوث يبحث ويعمل ديزانكات على كل شيء معروف. وهذا كان كتب خمس كتب، خمس أجزاء لكتاب واحد سماه Au-delà de la médecine tous les moyens de vous guérir interdit aux médecins. هذه كتبها في الخمسينات، خمس كتب سماهم ما فوق الطب، كل الوسائل اللي تساعدكم على العلاج واللي هي ممنوعة على الأطباء، ممنوعة لأن كثير من الأشياء ما يقبلوهاش إذا ما كانت جات في من إطار البحوث الطبية. فالكتاب هذا هو اللي أعطيتنا صورة هنا عليه، كل البحوث tous les moyens de vous guérir interdit aux médecins، هذا يبدو لي الجزء الأول توم 1. هذا عنده كتاب آخر للعامة، كيف اكتشف هذا العلاج، التقنية العلاجية ببخار الحوامض. هي اكتشاف كان يعني تقريبا صدفة، وكثير من اكتشافات الطب كانت صدفة. كان هذا الطبيب اسمه سيغموند فون كاب، اللي هو ولد في شتوتغارت في ألمانيا في 1864، وبعد ولا قرا وكان عنده صار له عنده دكتوراه في الكيمياء وتخصص في الكيمياء الصناعية، ورجع ولا بروفيسور كبير في مدرسة عليا للنسيج. وبعد أعطاه الحكومة الألمانية أعطت له التفتيش المعامل اللي تخدم بلاسيد، تخدم بالحوامض ولا تصنع الحوامض. فعندما مشى المعمل من المعامل وجد بأن العمال المحيط ما الرائحة نتاع الحامض كبيرة جدا، فقال لصاحب المعمل هذا الرائحة راح يدير لك مشاكل لأولاد للعمال هنايا، لابد تتخلص منها. فهو جبت له سجلات تاع السنوات الماضية ورى له برهان له بأن الناس اللي يخدموا هنا عمرهم ما مرضوا بأي شيء، ولا لا غريب ولا زكام ولا مرض الصل ولا شيء، لأن اكتشفوا بأن الرائحة هذه ممكن تدير لهم حاجات مليحة. دونك l'acidothérapie a été découverte par le docteur en chimie industrielle Sigmund von Kapp. Donc il a vécu entre 1800 et 1990. Et il a été nommé inspecteur des usines où l'on utilise les acides. On fabrique les acides, on y fabrique les acides, ou bien on utilise les acides pour autre chose. Et donc, il a trouvé une odeur entêtante d'acide dans l'air. Et il a dit au propriétaire de l'usine, écoutez, toute l'usine est OK, mais vous avez une odeur entêtante ici qui va nuire à vos ouvriers. Il faudrait vous en débarrasser. Alors, le propriétaire a levé les bras au ciel, lui a dit, écoutez, voilà les statistiques des dernières années, les ouvriers qui sont là, ils n'ont jamais manqué une seule heure de travail à cause d'une grippe, etc. Ils n'ont jamais eu de grippe, ils n'ont jamais eu ni de tuberculose, ni d'asthme, ni rien du tout. Et donc, et même les ouvriers des usines environnantes viennent toujours ici quand il y a des épidémies de grippe ou autre épidémie dans les parages, ils viennent ici pour respirer cette odeur parce qu'ils disent que ça leur faisait du bien. Évidemment, devant toutes ces statistiques, le professeur Sigmund Kamp voulait savoir plus pourquoi cette odeur, les ouvriers la trouvent prophylactique ou guérissante. Et alors qu'il n'y a pas de recherche. Il a entamé des recherches et en 1908, il a nommé cette thérapie saurothérapie en allemand, acidothérapie, bel français. Il a pratiqué pendant
40 ans, et après sa mort, c'est son neveu qui a repris le flambeau de cette thérapie. Mais la médecine ne voulait pas l'appliquer à l'Aïche, la médecine ne voulait pas l'accepter, parce qu'elle était empirique, elle était expérimentale, elle n'a pas été démontrée scientifiquement. Et tout le problème est là, c'est pour pas mal de thérapies. Et donc le docteur Sixte Hamp, qui est le fils ou le fils de Dr. Sigmund Kapp, qui a commencé en 1946, واصل للبحوث على هذا الأسيدوثيرابي وبدأ يعطي لها قواعد علمية. Donc le docteur Sixte Hans Kapp, qui est le neveu du docteur Sigmund Kapp, a continué à utiliser l'acidothérapie et à faire des recherches et à l'améliorer et lui donner des bases scientifiques, et parce qu'il était conscient que s'il n'essayait pas de donner des bases scientifiques, cette thérapie n'allait pas être acceptée. Et donc par la suite, beaucoup de médecins l'ont testé et ils l'ont appliqué dans leur cabinet et dans des hôpitaux, et ils ont trouvé surtout qu'elle était très efficace dans les maladies, toutes les affections des maladies respiratoires. Alors le docteur Kamp dit dans cette enquête faite par le docteur le journaliste Jean Palaisseul, des résultats de loin supérieurs à ce qu'on est en droit d'attendre de la médecine classique dans les maladies respiratoires. Et il dit بأن النتائج الإيجابية اللي أعطتها في كل أمراض الجهاز التنفسي كانت عجيبة جدا، وحتى الطب العادي غالب الأحيان ما يعالجهاش. فما هي هذا البخار تاع الحوامض اللي منين يجي؟ منين يجي باش يعالج؟ نشوفوا في بكري في القدامى كانوا يقولوا الأطباء القدامى يقولوا للناس روحوا في إيطاليا لواحد الجبل كان يخرج منه بعض الغازات، يقولوا شموا الغازات هذوك باش تبراو. دونك لي غاز سيشابون دي بونت دو فيزيف كي ايتي فولكانيك ان غراس، لو ميدسان غاليان، médecin grec antique, disait aux gens d'aller respirer les vapeurs du Vésuve pour qu'ils guérissaient. Un bouc dans l'étable, ça paraît bizarre, mais le docteur Vanley, il dit que ça a été démontré par la suite scientifiquement. Docteur Vanley aussi il dit qu'un individu a passé une nuit dans un étable d'où se dégageaient des odeurs du fumier, et il a guéri de son asthme. Ces odeurs aussi viennent de l'écorce du chêne quand on l'a fait bouillir, l'écorce du sol aussi, l'écorce du sol qui a donné l'acide salicylique puis l'aspirine. On a aussi surtout les acides qui se dégage du genévrier, l'arar chez nous, qui brûle. On faisait brûler le genévrier pour fumer les poissons, par exemple, les produits alimentaires. Et fait important, c'est que durant le Covid, on a vu des Algériens dans la région de Sétif, je crois, on a vu une vidéo où ils avaient brûlé l'arar, ils avaient brûlé des branches de l'arar, du genévrier, et ils humaient sa fumée. Ils humaient sa fumée et ils disaient « Dites au Covid d'arriver, de venir ici ». Donc, « L'arar, quand ils le brûlent, puis la gazette sort de nous, et la gazette, nous avons vu certains gens, dans le temps du Covid, qui ont chumé, puis ils ont chumé, puis ils ont chumé, et ils ont dit « Qu'il y a le Covid, il y a ici ». وشفنا احنا في حصص اللي فاتت بان مستشفيات تولوز وباريس ومارسيليا في 1700 وشي كان ربي يحفظنا الطاعون في فرنسا، وكانوا يحرقوا في المستشفيات العرعار باش يقتل الجراثيم. فعندنا ادله كثيره تجريبيه اكسبيريمونتال اللي تبين بان الغازات اللي تمشي من العرعار تساعد على الصحة.
هنالك غازات أخرى، كان الغاز هذا اللي يسموه لاسيد سلفورو. لاسيد سلفورو يقولون في هذا البحث بأنه ممكن يعالج الكوليرا، يعالج مرض السل، يعالج الزكام، يعالج لاغريب، يعالج لابرونشيت، ويعالج الربو لاسم الزيقة. وهنا كانت مثلا عندنا مثال هنايا، كان وباء في مدينة ميونيك في ألمانيا في 1873، ويقولوا بأن الناس اللي ما قاستهمش هذا، ما قاستهمش الوباء هذا، كانوا يخدموا في أماكن يخدموا فيه المقابض. المقابض يخدموها بالغصون نتاع الشجرة معينة اللي يخدموا بها المقابض هذو، وهذه كانوا يبيضوها يديروا لها هذا لاسيد سلفورو. وشافوا بأن الناس اللي يخدموا في هذا المعمل نتاع ليفانغي يسموهم، ما كانش الوباء هذا اللي جاء في ميونيك ما قاسهمش تماما. البحث هذا ايضا يبين بان في بريطانيا الاماكن اللي يخدموا فيهم الخل، المعامل اللي يخدموا فيهم الخل، وجدوا بان الناس عمرهم ما تجيهم لاغريب، عمرهم ما تجيهم الزكام، عمرهم ما تجيهم الان نقدروا نقولوا الكوفيد، نقدروا نجربوهم على الكوفيد ايضا، وكانوا عمرهم ما تجيهم مرض من امراض الجهاز التنفسي. دونك l'acide acétique bouilli donne des vapeurs qui sont très prophylactiques pour toutes les affections du système respiratoire. Idem pour la fabrication de linoléum en toile oxydée qui produit de l'acide formique. Cet acide formique respiré, il fait disparaître les maladies respiratoire. شفنا من بعد بأن الكثير، البحث هذا تاع جون باريسير، يقولنا بأن الكثير مئات من البحوث طلعت في مجلات مختلفة علمية وطبية، واللي الدكتور كومب هذا قيدها كلها موجودة عند، كانت عنده موجودة في سجلات. Donc il y a eu des centaines de une centaine pardon de communications publiées dans des revues médicales et scientifiques qui ont été répertoriées scientifiquement par le docteur Kapp. Où les auteurs qui ont fait ces recherches, c'était tous des professeurs de diverses nationalités ou des médecins. Et donc, plusieurs Allemands, plusieurs Autrichiens, Italiens, Suisses, Anglais, Américains. Bon, comment on applique l'acidothérapie ? كيف ما هي الأشياء اللي تعالجها هذه التقنية، تقنية العلاج ببخار الحواميض؟ عدنا بعض الأمثلة. عدنا الطبيب هذا W. Glatzel كي médecin en chef d'un hôpital en Bavière. هذا وش يقول؟ هذا قبض 40 مرضى ودارهم في ثلاث افواج، وكل الناس هذو، كل المرضى هذو كان عندهم لا توبركولوز بولمونير، وكان عندهم مضاعفات اخرى تنفسيه، يعني توبركولوز بولمونير ممكن كان عندهم الزيقه، ممكن كان عندهم اشياء اخرى في القصبات الهوائيه. دونك il a utilisé 40 malades divisés en 3 groupes et ils avaient tous la tuberculose pulmonaire et d'autres complications respiratoires telles que l'asthme, la laryngite, les inflammations. Alors, في الفوج الأول وجد بأن بعد استعمال بخار الحوامض أو البخار الحوامض، donc dans le groupe 1 en utilisant l'acidothérapie, il a vu que dans le groupe des tuberculeux pulmonaires, il y a eu 60% d'amélioration considérable, 5% d'amélioration légère et 20% de son changement. Le groupe 2, qui est le Canadien Marcel, le groupe 2, il y a eu une amélioration de 70%.
التحسن الخفيف 10% والتحسن بدون تحسن 15%. هذا لو جروب 2 دو جون كي افي توبركولوز. دونك 70% d'amélioration considérable, amélioration légère 10%, sans changement 15%, et même une aggravation de 5%. Le groupe 3, il n'y avait que des cas graves. Il faut que je sache ce qu'est nourrir le halat al-khatira. Le halat al-khatira, c'est le tahassoun qui est 45,5%, بإستعمال بخار الحوامض. Donc la l'acidothérapie a donné une amélioration considérable chez les de 45% 45,5% chez les tuberculeux considérés. Dans d'autres cas graves, dans les mêmes cas graves de ce groupe 3, l'amélioration légère était de 25% et le sans changement 13,5% et l'aggravation 16%. Donc في هذه الحالات الخطيرة التحسن الكبير 45%، التحسن الخفيف 25%، اللي حالات ما فيهاش تحسن 16.5%، والناس اللي زادت حالتهم 16%. وهذا يعني بصفة عامة برهان على أن التداوي بهذا حمض بخار الحموض الحوامض فيه علاج كبير. واش قلنا الدكتور غلاتسيل اللي عمل هذا التجربه، دونك لو دكتور غلاتسيل كي ا مني سيت انكيت، سا كونكلوزيون ايتي نو ترافو نوز اون ديمونتري كو لاسيدوثيرابي نوز ابورت ان اكسيلون ادجوفان دون لو تريتمون دو لا توبركولوز بولمونير. Tout praticien devrait désormais expérimenter personnellement l'efficacité de cette méthode. يعني كل يقول دكتور غلادزيل هذا بأن كل البحوث اللي عملناها على والتجارب اللي عملناها على هذا الأسيدوثيرابي تبين لنا بأنها علاج مهم جدا في ما يخص مرض السل عند الناس، وأن كل مهني في الطب لابد أنه يستعمل هذه التقنية العلاجية أنت بخار الحوامض. عندنا هذا الطبيب إروين بلوز عنده كلينيك في كارلسروه في ألمانيا أيضا، عنده تكلم قال نفس الشيء كما كالطبيب غلاتسيل، واستعمل ثاني هذه الأسيدوثيرابي عدة مرات في لمدة سنوات في الكلينيك ديال. واش يقول؟ يقول شاك ميدسان se doit aujourd'hui de prendre en considération les résultats indiscutables obtenus par cette découverte efficace. كل طبيب لابد انه ياخذ بعين الاعتبار النتائج اللي وصلت لها هذه التقنيه العلاجيه ببخار الحوامض. عندنا هذا طبيب اخر دكتور غياس من معهد باد الانستيتيو دو باد في المانيا الجنوبيه، هو طلع بحث سماه لو رول دو لاسيدوثيرابي دون لا براتيك ميديكال، مهمه او دور التداوي ببخار الحوامض في الممارسه الطبيه. الوغ il publie cette étude. Le docteur Ries, qu'est-ce qu'il dit? Il nous dit, si certaines méthodes hétérodoxes doivent être repoussées à juste titre par la médecine classique, il en est d'autres qu'elles devraient au contraire accueillir sans hésiter pour constituer une sorte de synthèse de guérir. Parmi ces méthodes à admettre figure en premier lieu l'acidothérapie. أنا يقول بأن هنالك تقنيات تجي ما عندهاش أهمية وما قدرش باينة باللي ماهيش مليحة، وممكن الإنسان الطبي يتخلص منها ولا يبعد عليها، إلا أن هنالك تقنيات أخرى لابد أنها يأخذها الطب بعين الاعتبار وأنه يدخلها في العلاج الطبي، بيعمل علاج تكاملي
علاج تكاملي مع الطب الحديث، ومن بين هذه التقنيات العلاجية لاسيدوثيرابي اللي هي التداوي ببخار الحوامض. هناك في مجلة أسبوعية سويسرية كان هذا الطبيب هوتس اللي هو كان طبيب الأطفال بيطري، عمل تجارب كثيرة في هذا الطب ويقول لنا هذا، يقول بأن le traitement par inhalation d'acide se distingue par un pourcentage élevé de guérison étonnante observé sur des sujets atteints d'asthme et de bronchite asthmatique. Il est vrai que les accès de suffocation ne sont pas rapidement calmés, mais ils faiblissent peu à peu pour disparaître totalement après un traitement de quelques semaines ou de quelques mois, et cela d'une manière permanente. Je n'ai encore jamais constaté une guérison aussi rapide de l'asthme des enfants, qu'elle soit spontanée ou obtenue par une des thérapeutiques classiques. يعني يقول بأن العلاج ببخار الحوامض برهننا بأن عنده مفعول قوي جدا في عند كل الناس اللي عندهم زقة رب وإلا عندهم برونشيت اللي كان كونتها زقة. ويقول بأن ولو أن هذا الزيقة هذه ما تروحش الإنسان التنفس تاعه ما يكون ما يبقاش بيد ليلة وضحاها يتحسن، إلا أن التحسن هذا يجي شيئا فشيئا بعد علاج بعض الأسابيع وإلا بعض الشهور، ولكن التحسن هذا يكون نهائي يعني الإنسان ما يعاوش يمرض. ويقول ما عمري ما شفت علاج اللي يعطي علاج يكون قوي عند الأطفال كالعلاج ببخار الحوامض. هذا طبيب انت الأطفال. عندنا طبيب آخر طبيب باركمان من واشنطن في الولايات المتحدة، هو استعمل تداوي ببخار الحوامض بصفة قوية على مدى السنين. وش يقولنا؟ يقولنا c'est ma conviction inébranlable que l'acidothérapie est une des plus grandes thérapeutiques de tous les temps. Les succès que j'ai obtenus grâce à elle sont tels qu'on ne peut même pas les comparer que l'on à ceux qu'on réalise avec n'importe quelle autre méthode. يقول بأن التداوي أو العلاج ببخار الحوامض هي من أحسن الاكتشافات العلاجية في كل الأوقات. ويقول بأن النتائج اللي وصلت لها بفضل هذا العلاج يعني التداوي ببخار الأعشاب هي ما نقدروش نقارنها بأي علاج آخر. يعني كان علاج بتداوي علاج ببخار الحوامض قوي جدا. ففي الخلاصة وش نقوله؟ كيف ممكن احنا على مستوانا في البيت نستعمله العلاج هذا؟ ناخذ كاس تاع الخل نغلوه على نار هافتة ونفتحوا الأبواب وتاع كل الغرف ونخلو البخار هذا كيروح في كل مكان، نديروها مرة مرتين ثلاثة في النهار، نص كاس تاع ماء تاع خل ونغلوه ونخلوه يروح. على مستوى الطبي سيغ ان بلان ميديكال يا دي زاباراي دو ديفوزيون دو des acides, on peut utiliser et le vinaigre et d'autres acides tels que les médecins et les pharmaciens le connaissent, l'acide sulfureux ou bien d'autres acides pour les inhaler
par avec appareil ou on le faisant diffuser dans des pièces, surtout des pièces où il y a des gens qui sont asthmatiques, qui sont tuberculeux, qui ont des bronchites, etc. Et ça, c'est ça doit être fait dans des cabinets ou dans des cliniques de médecins, dans des hôpitaux aussi. Donc, je voulais parler de cette thérapie pour les médecins, pour les aides-soignants, pour les pharmaciens, pour qu'on essaye de la populariser. Et ceux qui veulent rechercher plus loin cela, ils n'ont qu'à essayer de voir, ils n'ont qu'à essayer de voir le, la recherche de Jean Palaiseul dans ce livre « Tous les moyens de guérir ». انترديو ميدسا. شكرا جزيلا على حسن متابعتكم والسلام عليكم ورحمة الله وبركاته.